زرمبش۔ سئے شنبے، 19 مئی سال 2020، اے توار ءَ شما چہ ریڈیو زرمبش ءَ گوشدارگ ءَ ات۔ مروچیگیں ہالانی تہا بلوچ سرمچارانی دژمن ءِ سرا سوبمندیں اروش، جاوید گوہرام ءِ نیم زندیں یلہی و آئی ءِ برات ءِ بیگواہی و چہ روکپتی بلوچستان ءَ اے ہال کہ دزاپ جاندراہی زانشجاہ ءِ پولکار ڈاکٹر حسین انصاری جہان ءِ 100 گچینی زانتکارانی رما ہوار کنگ بیتگ۔ اے ہال و دگہ ہال مروچیگیں ہالانی تہا ہوار انت۔ درساں پیش رودرتکی بلوچستان۔ بلوچستان آجوئی ءِ سنگر بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ تمپ ءَ یک پاکستانی لشکری کارمندے ءِ کوش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ، تمپ آزیان ءَ پاکستانی لشکری پانگس ءَ گوں دیر جنگیں توپکاں یک کارمندے نشانگ کرتگ ءُ کشتگ۔ آئی ءَ گوشتگ، مئے جنگ داں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ مانیت۔ شیراز چکاپ کور ءَ برجاہیں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا سلاہ بنداں گوں کسان ءُ مزنیں سلاہاں ارش کرتگ۔ اے ارش ءِ ذمہ واری بلوچ استمانی لشکر بی آر اے ءَ منتگ۔ گل ءِ جارکش بیبگر ءَ گوشتگ، سرمچاراں دوشمبے ءِ سہب ءَ ماں مند ءَ چکاپ کور ءَ برجاہیں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا گوں کسان ءُ مزنیں سلاہاں ہما وہد ءَ ارش کرتگ کہ آ نوکیں سنگرے جوڑ کنگ ءَ بیتگ انت۔ اے ارش ءَ پاکستانی لشکر ءِ دو کارمند مرتگ ءُ یکے ٹپی بیتگ۔ آئی ءَ وتی گپانی تہا گیش کرتگ، چہ نام گپتگیں پانگس ءَ نشتگیں پاکستانی لشکر کش ءُ گور ءِ میتگانی سرا لشکر کشی ءَ گون انت۔ بیبگر ءَ گوشتگ، مئے بیڑ داں بلوچستان ءِ آجوئی ءَ برجاہ مان انت۔ چہ مند بلوچ آباد ءَ پاکستانی لشکر ءَ چار ورنا آوار جتگ، چہ آوار جتگیں ورنایاں جاوید ءِ گوہرام نیم زندیں جاور ءَ یلہ داتگ، بلے آ دگہ دنیگت پاکستانی لشکر ءِ آزارجاہاں بندیگ انت۔ 15 مئی 2020 ءَ پاکستانی لشکر ءَ مند بلوچ آباد ءَ لوگے ءِ سرا بیڑ برتگ ءُ عادل ءِ محمد علی، ساجد ءِ سید محمد ءُ جاوید ءِ گوہرام آوار جتگ انت۔ رندا پاکستانی لشکر ءَ جاوید ءِ کہول ءَ گوشتگ کہ اگاں آ جاوید ءِ کستریں برات انیس ءِ گوہرام ءَ آیانی دست ءَ بدینت، آ جاوید ءَ یلو دئینت۔ چہ پاکستانی لشکر ءِ زور دئیگ ءُ آ سدکی ءَ کہ آ دزگیر کرتگیں مردماں بیگواہ نہ کن انت، آیاں انیس ءِ گوہرام ہم لشکر ءِ دست ءَ داتگ، بلے پاکستانی لشکر چہ وتی زبان ءَ بجت ءُ جاوید ءَ یلہ نہ کرت۔ بازیں لٹ ءُ کرنٹاں وہدے کہ جاوید مرگ ءِ کنڈ ءَ رست، آیاں 17 مئی ءَ سورو ءِ بازار ءَ چگل دات۔ جاوید ءِ جاور نگیگ انت ءُ نادراہجاہ ءِ نپادیگ انت ءُ ساجد ءِ سید محمد، عادل ءِ محمد علی ءُ انیس ءِ گوہرام انگت بیگواہ انت۔ بیگواہیں بلوچانی توار ءِ نیمگ ءَ شال ءَ برجاہیں زہرشانی ءِ گدان ءَ 3962 روچ سرجم بیتگ۔ بلوچ نودربر گل ءِ پیشیگیں سرکماش مہیم خان ءَ گدان ءَ گندک کرتگ ءُ گوں بیگواہیں مردمانی کہولاں ہمدردی درشان کرتگ۔ اے درگت ءَ بیگواہیں بلوچانی توار ءِ کمک سرکماش ماما قدیر ءَ گوشتگ، بلوچ راج ءِ سرا پاکستانی زورگری چہ بنداتی روچاں گوں ترندی ءَ برجاہ انت، بلے انی چیزے سالاں ایشی ءِ تہا گیشی اتکگ۔ بدل بیتگیں سیاسی، چاگردی، مالی روشت ءِ ردا روچ پہ روچ پاکستان ءِ زوراکی گیش بیان انت۔ آئی ءَ گوشتگ، آبادیانی سرا لشکری کاروائی ءُ مردمانی آوار جنی برجاہ انت۔ بلوچستان ءِ وتگڑیں سرکار ءَ زوراکی ءِ درچ برجاہ داشتگ۔ بلوچستان ءِ گیش بیتگیں سیاسی سما، سرپدی ءُ بلوچ راج ءِ ایمنیں جہد ءِ جہانی آشنائی ءَ پد پاکستان ءُ آئی ءِ ہمراہدار نگیگ انت۔ کرونا وائرس ءِ تالانی برجاہ انت۔ چہ کرونا ءَ دگہ 147 نادراہ دیما اتکگ ءُ چہ ایشی ءَ نادراہانی کچ 2692 ءَ سر بیتگ۔ چہ واگریں نادراہی ءَ بیران بیتگیں مردمانی کچ 37 انت۔ بلوچستان راجی استمانی گل بلوچستان ڈیموکریٹک پارٹی ءِ سرکماش ڈاکٹر عبدالحئی ءِ برات عیسی خان چلگری ءُ وانگ ءُ زانگ ءِ سرکاری تک ءِ کارگشاد غلام علی چہ کووڈ 19 ءِ نادراہی ءَ بیران بیتگ انت۔ نیشنل پارٹی ءِ بنجاہی سروک ڈاکٹر مالک ءَ گوشتگ، ڈیھ ءِ مردمی اقبالانی جیڑہ نگیگ بیان انت۔ چہ سرکاری واکدارانی نیمگ ءَ مردمانی آوار جنگ ءُ بیگواہ کنگ ءِ تہا گیشی بژنی گپے۔ آئی ءَ گوشتگ، بلوچستان ءُ خیبر پختونخوا ءِ مردم ءُ سیاسی کارکنانی میار بس ہمیش انت کہ آ مردمی اقبال، وتی راجمستری، سیاسی ءُ راجی اقبالانی گپ ءَ جن انت۔ آئی ءَ گوشتگ، مردمی اقبالانی بگیریانی درگت ءَ بلوچستان چہ درستاں سرا انت۔ سدانی کچ ءَ سیاسی باسک گوستگیں چنچو سالاں ماں آزارجاہاں زوراکیانی آماچ انت ءُ کہول آہانی یلہ بئیگ ءِ رہچار انت۔ بلے ڈیہا برجاہیں سیاسی سرکارانی گوشاں مورے ہم نہ وارت و چہ وتی اگدہاں ہنوش انت، آیاں راج و سیاسی کارکنانی تشے ہم سما نیست۔ آئی ء لوٹ کرتگ، ائید و رمضان ء پاکیں ماہ ء دم و درگتاں ادریس ہٹک ء ہوار بلوچستان ء درسیں بیگواہیں سیاسی کارکن یلہ کنگ بہ بینت۔ آئی ء چہ راج و گل ء باسکاں دزبندی کرتگ کہ گوں بیگواہیں مردمانی کہولاں ہمدردی و گوں آیانی اندوہاں بہرمند بیگ ء ائید ء گوں سادگی ء برجم بدارنت۔ روکپتی بلوچستان ء نیمگ ء رویں۔ سیستان و بلوچستان ء چہ کرونا وائرس ء 1202 کس نادراہ انت، داں انیگ ء 69 نادراہ بیران بیتگ۔ دزاپ جاندراہی زانشجاہ ء بنشون ء ردا کرونا ء نادراہی ء تالانی ء تہا گیشی آیگا انت۔ اگاں مردم چاگردی شملگ ء انان ء مدار انت، جاور بدتری ء نیمگ ء رونت۔ دوشمبے ء سہب ء چہ دزاپ ء دیم پہ نہبندان ء روکیں پژو پارسے گوں کامیونی ء ڈکتگ۔ چہ اے ویل ء پژو پارس ء سواریں پنچیں مردم گوں ڈرائیور ء ہوار بیران بیتگ انت۔ کامیون ء ڈرائیور ہم باز دگ بیتگ ء نادراہجاہ ء برگ بیتگ۔ گوشگ بیتگ کہ پژو پارس ء سواریں چار کس سرباز نامیں سیمٹ ء کارجاہ ء کارگر بیتگ انت۔ دزاپ جاندراہی زانشجاہ ء پولکار ڈاکٹر حسین انصاری جہان ء 100 گچینی زانتکارانی لڑ ء ہوار کنگ بیتگ۔ دزاپ جاندراہی زانشجاہ ء پٹ ء پول ء ازمی کارانی کمک نور محمد رخشانی ء اے ردا گوشتگ، دزاپ جاندراہی زانشجاہ ء ہمگرنچیں ڈاکٹر حسین انصاری ای ایس I essential science indicators ء ردا جہان ء 100 گچینی زانتکارانی رما گون کنگ بیتگ۔ آئی ء گوشتگ، ڈاکٹر حسین انصاری زانشجاہ ء پرکاریں باسکے، آئی ء داں انیگ ء واگر ء ناواگریں نادراہی، نشہ ء نشہ ء کارمردی ء درگت ء سانمندیں پٹ ء پول کرتگ۔ آئی ء کوشستانی برورد ء آ گچین کنگ بیتگ۔ گڈسرا چہ پاکستان ء لہتے گونڈیں احوال۔ پاکستان ء کرونا وائرس ء دگہ 28 مردم بیران، 1993 نوکیں کیس دیما اتکگ۔ بیران بیتگیں مردمانی کچ 923 ء سر بیتگ ء نادراہانی کچ 43157 انت۔ پاکستان ء دری کارانی وزیر شاہ محمود قریشی ء ملتان ء گوں احوالکاراں گپ ء تران کنان ء گوشتگ، ہندوستان ء کشمیر ء تہا گیشیں جنگ ء چوپ کرت، گڑا مئے پسہ ء ودار ء بکنت۔ ما گمان کرتگ کرونا وائرس ء میان ء ہندوستان کشمیر ء تہا نرمی کنت، بلے بژن کہ چش نہ بیتگ۔ کراچی ناشرکاری آمیدگس ء بمب تراک ء داعش ء دو کارندہانی پاہو دئیگ ء پرمان داتگ۔ یکے نادر علی ء پنام مرشد، دومی ء فرحان ء پنام فاروق بروہی انت۔ بنجاہی ریل گاڑیانی وزیر شیخ رشید ء گوں رسانکدراں تران کنان ء گوشتگ، مزن وزیر عمران خان ء 20 مئی ء بگر داں 30 مئی ء ریل گاڑیانی پچ کنگ ء پرمان داتگ۔ شما چہ ریڈیو زرمبش ء ہالاں گوشدارگ ء ات، پہ شما ہالاں شکسایگ ء ات کہور۔ شہدیں بلوچی زبان ء گلزمین بلوچستان و گیدی ء جتائیں پہناتانی ہالانی گوشدارگ ء گوشداران کنیت ریڈیو زرمبش ء۔ وتی پجاروکاں ہم ریڈیو زرمبش ء گوشدارگ ء سکین بدئیت، پرچا کہ ریڈیو زرمبش شمئے وتی توار انت۔